बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नमाज में सही कुरान पढ़ना फ़र्ज़ है, जिसके लिए सूरतों का तजवीद के मुताबिक सीखना ज़रूरी है। सही पढ़ने पर ही नमाज कबूल होगी। इसी गर्ज से ये सबक दिया जा रहा है, जिसकी तरतीब ये है कि पहले उस्ताद पढ़ेगा, फिर बच्चे की आवाज़ के साथ आप भी पढ़ेंगे, फिर दूसरी मर्तबा उस्ताद पढ़ेगा और उस्ताद के साथ आप भी पढ़ेंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. ويل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة. نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. التي تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة. إنها عليهم مؤصدة. في عمد ممددة. في عمد ممددة. ويل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة. في عمد ممددة.